Bismillah, Allah. Alors, Shabab, salam alaikum, encore une deuxième fois. Comme le Maradi Bdao, je vais vous remercier. Je vais vous remercier. Comme la dernière fois, des informations que vous êtes, tabarakallah, alhamdoulilah, parmi les groupes, la présence qui est bien, d'accord. Donc hier c'est واحد l'état qui m'a comme juste un exemple ديال un tableau, d'accord. هذاك le tableau اللي كيبين le taux de présence. كاين aussi des autres tableaux, كاين aussi des autres textes, كاين des autres paragraphes اللي كيهضروا على مجموعه تاع des choses. Donc الحمد لله والشكر لله اللهم لك الحمد والشكر. Donc on est qu'à équipe, donc on va dire les premiers au niveau de tous les établissements, bien sûr. Et alhamdoulilah, c'est quelque chose qui est bien, اللي كتشرفنا كéquipe en général, bien sûr l'institut, bien sûr. Et بإذن الله quand ça va finir هادشي كون غيتسالى هادشي غادي تكون la récompense غادي يتجازاو على هادشي bien sûr مجموعة تاع الطرق حتى تحيد هادشي بإذن الله ونكتشفوها إن شاء الله. Mais bon, alors, on va revenir à notre sujet. Le sujet, bien sûr, c'est le cours d'aujourd'hui, ok? Alors, aujourd'hui, on va faire la suite. Donc, on va faire la suite de l'Bah. Donc, on va faire un petit rappel de la science de l'Bah, ce qui s'est passé hier, bien sûr. Alors, hier, on a parlé qu'est-ce qu'une objection? شنو هي l'objection? Et c'est quoi les éléments à l'âge de l'objection à l'INAYA et quels sont les différents types d'objections? Donc, l'objection, c'est quoi? L'objection, il y a une situation, d'accord? Ou là, un état de manque, un état d'insatisfaction, ok? Entre une situation souhaitée et une situation réelle. Il y a une حالة ديال الفرق, d'accord? ديال عدم الرضا على واحد الحاله اللي هي انت كتسينها منتظره سيتوياسيون سويتي مع لا سيتوياسيون ريال اكزيستي مع الحاله اللي هي كاينه واقعيه. داكور هذه لوبجيكسيون او سونس لارج. مي لوبجيكسيون حنا عندنا كنقصدوا بها لوبجيكسيون هي واحد لا رياكسيون دان كليون فاس ا دي سيرتان دوني. هي واحد ردة الفعل ديال واحد الكليون على اساس اش؟ على واحد لانساتيسفاكسيون تاعو، على واحد عدم الرغبه ولا عدم الرضا على واحد الحاجه ولا واحد ليليمون. مثلا تنبيع لك برودوي عدم الرضا على لا كاليتي، عدم الرضا على لو بري، عدم الرضا على انايا اولي كون بيرسون اللي كنشرح لك وكنحاول انني نقنعك باش نبيع لك لو برودوي نتاعي. دونك حاله الرضا على اي حاجه بيان سور. الوغ هذيك تسمى لوبجيكسيون. كوم هي لوبجيكسيون ممكن اننا حنا غنعرفوها، ممكن اننا غادي نفهموها، ممكن اننا غنعرفوا الكليون الا كنت لوبجيكسيون عندك مجموعه الحوايج. il va dire non, il va dire je sais pas, il va dire je ne veux pas, il va dire je peux pas, il va dire désolé, il veut faire tourner sa tête, le hochement de tête, soit de communication verbale ou non verbale. Le client il peut dire beaucoup de signes, et beaucoup de signes, des codes, des mots, les révéler à le client et faire l'objection. Ok? Alors, l'objection, bien sûr, on peut le faire de différents moyens, de différentes méthodes. Mais combien il y en a des exemples, on a des catégories, on a des types d'objections? On a combien de types? On a 3 types. Quels sont ces 3 types? On a objection réelle. Objection réelle, c'est bon, c'est la réalité. On a objection prétexte. Client qui fait des prétextes, le prétexte mal أعضاء. Et آخر حاجة objection tactique. L'objection tactique, comme on a dit, c'est quoi? Ce sont des tactiques, des stratégies, خطة ديال le client باش انه هو il va avoir je ne sais pas quoi, il va avoir un prix اللي هو moins cher. هذه باش négocier معاك le prix bien sûr. او لا il va avoir plus d'avantages. Soit le prix va devenir moins cher, ou la quantité, ou la... Moi, ça peut être de différents
chose. Même le client, il va avoir une concession. Et une concession, non, تخفيض على واحد الحاجة ولا avantage على quelque chose. Ok. Alors, ça, c'est le cours d'hier. Aujourd'hui, obtenir un engagement. Obtenir un engagement du client. Obtenir l'acceptation du client. Toute négociation doit se terminer par une conclusion avec l'acceptation du client. Toute négociation. Pour un vendeur qui dit toute négociation, il va terminer par quoi? Par l'acceptation du client. Un client il va être convaincu, un client va être persuadé, un client il va passer à l'acte de l'achat. Ça veut dire quoi? Il va vendre, il va payer, il va signer contrat. Arrêter de produire, arrêter de consommer ça. Ça, c'est le rêve de tout négociateur, de tout commercial, de tout co-vendeur, réceptionniste, أي واحد كيخدم مع الكليون dans la vente. الحلم تاعو أنه chaque négociation, il va terminer par une acceptation. Ok? La présentation du prix fait partie de cette conclusion, mais se situe à un moment clé, c'est-à-dire entre l'argumentation générale jusqu'au prix et l'acceptation du client. Alors, maintenant, la présentation ديال le prix. نعاودو نرجعو لهاد التروازيام ولا كاتريام فوا انا تنقولها بان عندك في لونتروتيان دو فونت كينقص لنا لدي زيتاب. Alors la première étape هي البريباراسيون du produit تاعنا البرودوي ديال لي كاركتيرستيك نعرف beaucoup des informations. توصلوا للمرحله الثانيه اللي هي المرحله تاع دي بري. Je vais annoncer le prix. D'accord? Et المرحله الثالثه هي c'est quoi? Il y a que l'acceptation du client. Alors, la présentation du prix, بما راسها كتجي بالمرحله الاولى مرحله واسخسخ مرحله فيها التخسير وفيها trop les choses à faire مع le prix à l'acceptation du prix. Donc, alors, l'acceptation du prix, شنو هي؟ هو الكليون il va acheter. Cette acceptation est la conclusion de l'entretien. داك الشيء اللي قلتي ساعه ربما انت une demi-heure où toi tu essaies de convaincre le client. Et le client il est convaincu, il va te dire alors c'est combien? غتاخد 10 secondes à تقول ليه ce produit ولا ce service est à 1000 dirhams وانت ساعه وانت كتهضر وفي الاخر باش تقول ليه الثمن شحال المده تقول ليه في ثواني قليله في ثانيه ولا جوج تقول ليه 1000 درهم 10000 درهم مليون ديال الدرهم. الكليون il va te dire ok مرحبا في البلاصه غيشري sans rien du tout directement le prix d'acceptation. Le client après a la possibilité de choisir. Le client il peut faire objection. Ah non, le prix il est trop cher, ah bah tati, ah bah tata, ah bah ceci, ah bah celle-là, ah bah. Donc le client peut faire quoi? Des objections. هاد l'objection تقدر تدوز فيها انت ساعه المكان وانت كتخدم. تقدر تدوز فيها الساعه المكان تقدر تدوز فيها انت وكذلك ثواني من الدقائق اللي هي محدوده ويقتنع الكليون غادي يشري منهم. مي alors l'étape اللي هي كتكون bref هي داك اللحظه بحال كتبريزونتي لو بري. بحال كتقول 1000 درهم 5000 درهم 100 درهم 10000 درهم بحال كتقول داك لو بري بحال كتقولوا هي اقصر مرحله وغتقدر هي اللي غتخلي الكليون il va acheter il va pas acheter. Il a acheté, alors on va accepter. S'il n'a pas acheté, ou là il ne va pas refuser, ou là il refuse, il va te dire merci beaucoup, à la prochaine fois. Merci beaucoup, je vais voir ailleurs. Merci beaucoup, yallah, je viens d'entrer sur le marché. Merci beaucoup, j'ai pas d'argent. Alors là, quand on va annoncer le prix ou là on va présenter le prix, كتكون عندنا واحد المرحله اللي جا اما كنكملوا بالشراء او لا كنكملوا كنمشيو بحالتنا bien sûr. Alors cette acceptation est la conclusion de l'entretien. C'est lui qui achève par un accord. Tout vendeur doit donc savoir conclure pour obtenir l'adhésion de son client. Et comme j'ai dit au début, اي vendeur coûte son poste. كما كيتسمى السميه ايوا كيبيع ان فوندور en général. Alors pour lui son rêve, ses attentes, c'est ce qu'il souhaite dans la vie. C'est quoi? C'est quand il va y arriver dans le prix que le client il va accepter et le client il va signer le contrat. Ou là il va payer. C'est le rêve de tout commerçant. Ok? Alors, conclure, il a signé le contrat.
Pour conclure, il faut aider l'acheteur à prendre une bonne décision et surtout de provoquer et de proposer une réponse, bien sûr. Donc, alors, هذا الكليون هذا نتاعنا هذا الكليون هذا نتاعنا تبارك الله مالو هذا الكليون اللي قلنا حنايا بغينا اننا نوصلوا بانه غادي يشري داكور mais le client pour qu'il va vous acheter ou pour qu'il va faire la conclusion du contrat quand il va signer le contrat donc عنده واحد l'étape عنده des éléments donc هاد les éléments هذا واش خاص يديرهم خاص بانه نتبعهم انا كفولور pour que je vais l'aider pour qu'il va faire la décision d'achat خصني نعاونو انايا bien sûr alors qu'est-ce que je dois faire donc pour mener cette phase le vendeur doit repérer les signaux d'achat et respecter les étapes, appliquer des techniques de conclusion. Donc, أول حاجة حنايا باش قبل ما غادي نبداو أننا غنقنعوه donc tout d'abord il faut qu'on va voir, il faut qu'on va repérer les signaux d'achat. Les signaux d'achat, et ça veut dire quoi? Il faut qu'on va voir chez le client qu'il veut nous vendre, il veut acheter. Il faut qu'on va donc les motivations d'achat, qu'on va voir tout de suite. Après, qu'est-ce qu'on va faire? Respecter les étapes et les techniques de conclusion. Donc, c'est quoi les repères d'achat? Les repères des signaux d'achat, les signaux d'achat ou les motivations d'achat. C'est the same, la même chose, zone. Alors, maintenant, les signaux d'achat. واش هاد السفناج هادي ما بغات تكونيكتا ما بغات تمشي تنعس Excusez-moi s'il vous plaît. Salam alaikum. Sharaf, s'il vous plaît, il y a des personnes connectées. وكان صيفط لهم l'invitation باش انهم غيدخلوا لعند la conversation ما كيدخلوش. واش vous avez un problème باش تدخلوا ولا شنو؟ Répondez-moi sur le WhatsApp s'il vous plaît. Alors, on va continuer. J'ai dit les repérer les signaux d'achat. Ça veut dire شنو هي repérer? Repérer هي انك كتقلب كتاخذ tu vas remarquer, tu vas observer. D'accord? Tu vas faire attention les signaux d'achat. Donc choisir n'est pas un acte facile. باش انك تختار شي حاجه quelque chose اللي هو c'est pas du tout facile. C'est quelque chose اللي هو c'est très difficile. Bah كيفاش c'est très difficile? C'est tout simplement acheter quelque chose surtout quand on a beaucoup de choix. Quand on a beaucoup de choix, d'accord? Alors le fait de choisir c'est quelque chose اللي هو c'est difficile. اللي هو quelque chose اللي هو c'est difficile bien sûr. Donc alors il faut souvent abandonner d'autres solutions. Abandonner d'autres solutions اللي هي envisager. انت بحال كتبغي تختار شي حاجه bien sûr تيكون عندك دي شوز في راسك داكور هاد لي شوز في راسك نتايا بارفوا اش كدير نتايا بارفوا كتحاول انك تنساهم داكور اولا كتحاول انك ما ديرهمش كتحاول انك نتايا ما ديرهمش bien sûr donc qu'est-ce que ça s'appelle quoi ça s'appelle donc abandonner انك كتخلى على دي سوليوشن على دي زيليمون اللي كنت ديجا معول انك ديرهم pour vous aider à conclure باش انني نسمح لك انايا كشخص باش انك نتايا tu peux bien sûr faire le choix تقدر تختار qu'est-ce que je vais faire donc je vais être observateur شنو عندنا هنايا vous aider à conclure soyez observateur شنو هي soyez observateur هي انك tu observe كترد البال مادموزيل راكي مكونيكتي راه كنصيفط لك انفيتاسيون تكونيكتاي ولا لا وداخله كتسمعي شي تنقول انا كنقول ok alors je dis soyez observateur l'acheteur manifeste souvent son désir donc l'acheteur il manifeste son désir manifeste c'est qui il s'exprime le désir d'un produit donc soyez capable de repérer les signaux d'achat donc تحاول انت انك ترد البال باش انك انت شنو غدير tu vas repérer
تقدر تفهم من خلال ديال واحد لو سورير من خلال ديال quelques mots quelques expressions quelques ou signes avec les regards avec la communication non verbale en général donc ce sont des repères انا خصني نلتقطهم donc repérer هي التقاط نلتقطوا داك les signaux ديال l'achat bien sûr alors l'acheteur manifeste une attitude d'intérêt. Il regarde le produit et il étudie votre proposition. Donc, quand tu vas essayer d'expliquer, de convaincre le client, bien sûr, le client va d'accord. Mais le problème, je le problème. Le problème, c'est que tu vas repérer les signes du client. Les signes du client, d'accord. كيفاش تطلب لي سين ديال الكليون تطلب عن طريق اش عن طريق لوبسيرفاسيون عن طريق اي شونجمون في ليطا ديال لو كليون il change d'attitude il manifeste une attitude positive تيكون في الاول مخلوع واحد اللحظه كيولي سوريون تيكون في الاول اللي انكيي واحد اللحظه كيولي نورمال تيكون في الاول اللي هو ما عندوش l'intérêt ما عندوش الاهتمام واحد اللحظه كيولي عنده الاهتمام donc ce sont quoi ça ce sont les signaux d'achat exemple bien sûr ok donc il change d'attitude il manifeste une attitude positive et les francs plus souriant plus ouvert donc il compte des petits sourires droite à gauche يكون des mots اللي كيعبر بهم باش كيعرفنا حنايا باش كنفهموا حنايا بان le client il est satisfait le client il est content le client quoi le client il veut acheter bien sûr ok d'accord alors Sidi le contenu des phrases le contenu des phrases la forme de question, le ton sur lequel le client il s'exprime. Donc parmi les autres choix, parmi les autres possibilités avec lesquelles le client il veut acheter ou il veut pas acheter, d'accord, c'est عن طريق اش؟ عن طريق bien sûr واحد الحاجة اللي هي سهلة بسيطة. C'est كإكزومبل بحال هاد سي au niveau تاع la voix au niveau de la réponse, au niveau des phrases utilisées, quoi d'autre, la façon dont il regarde. Mais en général, c'est quoi? En général, c'est la communication verbale, bien sûr. Alors, il interroge une tierce personne. Il interroge une tierce personne pour lui demander son avis. Il est avec toi et il pose des questions pour toi ou là toi tu poses des questions pour lui. Tu fais l'entretien de vente et de l'achat sur place, d'accord? Mais des signaux d'achat. Est-ce que les clients ils désirent vraiment d'acheter ou pas? Par exemple, comment? Il peut demander à une tierce personne. Je suis une tierce personne. Tierce, j'aime trois personnes. Troisième personne. Imma حضر معاه تما sur place. Ou là, il va lui appeler. Il va appeler au téléphone. Ou là, il va demander à des clients اللي كاين حداه تما كاين. Ou là, donc il va demander, il peut demander à une troisième personne pour avoir une idée. Je dis que la personne, et peut-être elle va l'encourager. Il pose des questions et il objecte positivement, il demande des précisions sur des points annexes. Donc il va faire des objections, d'accord? Mais ces objections, elles sont plutôt positives. Elles sont plutôt positives. D'accord? Alors, ça veut dire quoi? Ça veut dire, avant, quand il y a des objections, mais il y a du n'importe quoi. Peut-être il fait des objections pour objections. Maintenant, il fait des objections, mais il y a rien. D'accord? Mais des objections, il y a positives. L'objectif, l'objectif, il veut avancer. Bien sûr, la discussion. Il veut acheter, donc il est sérieux, d'accord? Et bien sûr, il est positif.
Il demande des précisions, qui plus exact. Il compare votre proposition avec une autre concurrence. Il compare votre proposition avec une offre de la concurrence. C'est bien sûr, parce que lui, il compare dans sa tête. D'accord? Mais s'il y a quelqu'un avec lui, deux, trois personnes qui n'ont pas bien sûr, il peut déjà chaque fois la comparaison, chaque fois l'article de la concurrence, il peut quand même dire, bon, voilà, regarde, je me donc il peut faire la comparaison, bien sûr. Il adopte attitude de propriétaire. صح المرحله اش كيدير هو كيولي هو كيدير واحد لابيتود اللي هي سي كيلكو شوز اللي هي سي تري بيان داكور الا وصلتي عليها راه شي حاجه اللي هي مزيانه شنو هي الحاجه هذه هو لو كليون il va faire semblant c'est pas il va faire semblant كيحس براسو بان راه سي ولا البرودوي راه تاعو كيولي كيبقى شاد في يدو كيبغيش يطلقو برودوي ما كيبغيش يطلقوه كيولي شادو داكا عندك كيقول لك الا ما كانش عندك الا ما كانش في شي صاك ولا في شي امبالاج ولا شي حاجه تيقول لك يلاه وجدوا لنا في صاك ديروا لنا في ميكا ديروا لنا في شي حاجه صافي ديك لو كليون ولا كيحس بان راه سي بون راه لو برودوي سي بون سي ا لوي le produit c'est à lui bien sûr et qu'est-ce qu'il va faire et c'est bon il faut qu'il va le prendre qui est pas question le prix et s'il y a un petit problème entre le prix et le hal mais le client qui حس بان le produit تاعو هادو ce sont des signaux d'achat une fois que tu as les signaux d'achat qu'est-ce que tu vas faire donc tu vas respecter les étapes هاد les étapes هادو الهدف تاعو شنو هما pour conclure la vente. Donc, la conclusion est également une affaire de question. Donc, client, tu l'as convaincu, le client, il est d'accord, le client قابل قد غنيكوسيو عليه شويه mais le client c'est bon ولا عندك الطريقه نتاع les yeux تاعو il brille la façon dont il parle il est content il veut acheter tu vas le convaincre d'accord vous avez la possibilité de développer votre conclusion en 3 à 4 étapes. Maintenant, 3 à 4 étapes, ces 3 à 4 étapes, on a déjà شفناهم قبل, mais on va les expliquer tout de même. Donc la première étape, c'est amortir. Je vais amortir. J'aime l'amortissement. D'accord. Alors, بحال الشكل تاع affaiblir هي انك كتعيي bien sûr. Alors, amortir, ça veut dire quoi? Faire une transition entre l'argumentation et la conclusion. Résumé bref des points, d'accord. Donc, faire une transition. La transition, quand tu vas passer d'une étape à une autre étape. كتدوز من المرحلة الأولى للمرحلة الثانية ولا مرحلة لمرحلة. D'accord. Donc, l'argumentation, conclusion. Donc, بقيتي كتشرح الكليون في الاخر كتعطي الثمن تاعو كتقول لي بون هذا الثمن هذا راه فيه هادي صافي ديك كتحاول تعطيه كاع لي بوين اللي تفاهمتوا عليه انت وياه لي بوين لي زافونتاج لي شوز كو فوز ايت داكور عليهم نتوما بيان سور دونك اش كيتسموا هادو كيتسموا عندنا بيان سور لي بوين داكور ولا لي بوين اون كومان بيان سور. هذه الحالة الأولى اللي أمورتها. الحالة الثانية دوزيام إيتاب سي فير بارتيسيبي. فير بارتيسيبي سي participer le client. Le client, il va participer avec toi aussi. Comment le client, il va participer avec moi? C'est très simple. Je vais le faire participer, impliquer l'acheteur, avoir un langage de voix positif. D'accord? كتعطيه دي كيسيون هاد لي كيسيون هو كيحاول يجاوب عليهم وبالطريقه الخاصه نتاعو غالبا كيجاوب عليهم باش soit il souffre du problème soit je parle de lui تنقول لي
est-ce que vous avez un problème de X ou oui? Est-ce que vous avez un problème Y ou oui? Est-ce que vous avez un problème oui? Est-ce que vous avez un problème est-ce que vous avez un problème oui? Tu poses des questions, tu dis des problèmes, oui, il répond avec oui. Alors, le produit est là, il répond, il résout vos problèmes. Où est-ce qu'il y a la solution? وكتقول لي نو تانكيت با راه سي با تو سول راه ماشي انت الاول كاع اللي كيجيو اللي كيجيو عندي انا عندنا ميم شوز انا باش عرفت هذا الشيء باسكو ديك اليوم كيجيو عندي وكيديروا بحال هكا وبحال هكا وبحال هكا الا جينا نشوفوا بحال هكا عرفتي شنو كيبقى بالنسبه للدراري سورتو لي غارسون هاد اللونغاج كون جي اكسبليكي ماتنون شكون كيستعملوا بزاف ديال الناس ديال الحلقات وهذاك اللي كيدير الحلقه سي كيرا سي لوي سي تاع ناشط سي تاع فوندور كيبغي يبيع لك ويقول لك هادو تقول له اييه ويقول لك هادي يقول لك شوف وكلت عليك والله الا ما جاوبتينيش وما كذبتي عليا والله الا كذبت اييه جو في بارتيسيبي لو كليون افيك موا يكون لو كليون فا بارتيسيبي افيك موا الوغ انا كنبين ليه بان راه جو كومبرون سا سوفرونس لا سوفرونس الكليون جو لا كومبرون بيان المعاناه نتاع الكليون جو كومبرون المعاناه ديال الكليون et moi je suis ici pour vous donner des solutions vas-y suis-moi achète c'est la solution. Alors هذا خصنا نعطي انا داك الاحساس بحال شي حس لو كليون بان راه سي بون سون موا راه ما كايناش لا سوليسيون انا هو لا سوليسيون لي برودوي تاعي هو لي سوليسيون تاعي بيان سور مي كومون troisième étape justifiée ماشي نقول لك انا لا سوليسيون نقول لك ايه لا سوليسيون بقى كنشوف فيك ولا نو جو في اتر كريديبل je vais être crédible. Ça veut dire quoi crédible? Tu peux dire misdaqiya, sincère. Et je vais dire bien sûr tout. الطريقة كي غندير ليها شنو هي الطريقة؟ الطريقة سي tout simplement je vais répondre à vos attentes عن طريق اش؟ عن طريق لو برودوي تاعي اشنو هما لي سيرفيس شنو هما لي زاتونت ولا اشنو هما لي زافونتاج اللي فيه او شنو هما لي كاركتيرستيك اللي فيه بيان سور كلشي هادو سي كوا هادو سو سون لا كريديبيليتي وكنبين لك ما كنكذبش عليك هذا طويل هذا راه طويل هذا قصير هذا سا مارش با دونك شفت انا هنايا جي في بارتيسيبي بيت لك بان راه جو سوفر افيك توا moi je souffre avec toi زائد quoi زائد بين داك شي حاجه اللي عندنا qu'il va faire quoi qu'il va te rendre le service qu'il va vous donner la solution. Quatrième étape et la dernière étape, observer un temps de silence. Observer un temps de silence حنا قلنا قبل ماشي انت اللي كتبقى كتهضر نو كتهضر انت وكتخلي كتسكت باش تخلي الكليون يهضر حيت الا بقيتي انت كتهضر tu vas être fatigué. Non, tu vas parler, tu vas laisser un peu de temps pour le client pour qu'il va poser des questions et parler, et tu vas répondre, et tu vas parler, et par le client parle. Ça veut dire quoi? Bien sûr, le moment, c'est qui va parler, c'est moi qui va parler plus, mais le client, je vais le faire participer, dire faire participer. D'accord. Mais au niveau de ça, le prix, il faut qu'il va y avoir un moment de silence. Un temps de silence. Ça veut dire quoi? نقدر نقول لك البخي ونقدر نقول لك ودي ونخليك تفكر ودي فكر مع راسك ونشوف داك الساعتك اللي بان لك ونلقاو الحل ان شاء الله. الوغ اش كندير انايا انا كنقول لك فكر مع راسك اوكي استوعب بعدا الفكره نتاع البرودوي استوعب الثمن زيد شنو ممكن الحاجه اللي ممكن نقصوا انت في الجهد نتاعك vas-y pense ما كاينش مشكل je vais te laisser même je vais partir انا je vais partir لا ما نبقى حداك كاين بارفو نقدر نبقى حداك ناثر عليك تشري كاين بارفو نقدر نبقى حداك ما تبغيش كاع انت وتمشي بحالاتك mais je vais te laisser l'occasion un moment de silence alors le silence est parfois à votre aide هي اش هي كيساعدك مساعده d'accord جيب لي زاي شكون هما الاجنحه donc il peut vous aider vous donnez de l'importance à votre proposition vous donnez l'importance vous donnez la valeur d'accord ça veut dire quoi انا غنشرح لك كنعطيك لو بري كنعطيك لوكازيون كنعطيك لو تو كنمشي وكنخليك اي باغاش خليني
pour que je veux donner l'importance à une proposition, خليك أنت تجي عندي. نقول أنا je vais te laisser 2 4 6 20 mètres même si c'est possible ونخليك أنت تتبعني وتجي تقول لي أجي وشنو بان ليك وشنو هادي نقص الثمن. دونك ça veut dire quoi كنعطي une valeur عند le produit تاعي bien sûr. Et après, vous jugez le client digne de prendre sa décision. Donc, إلا لقيتي لي كليون تبعك ها انت وليتي عطيتي القيمه عند البرودوي نتاعك ولا عند السيرفيس نتاعك انت لا تعطي القيمه باسكو الكليون تبعك. باش سكون ابل في notre technique ça s'appelle l'hameçonnage. L'hameçonnage هي l'hameçon هامسون l'hameçon اللي هو داك السناره الدراري بون كومبروندر. خاص السناره اللي كدير في داك السناره اللي كدير في القصبه وكتلوحها. علاش كتلوحها؟ كدير فيها الطعم وكتجرب بها البواسون كتبقى كتجر كاين بارفوا شدات السناره كتجر بلو فور عندك سي بون شدتي هنايا شديتي البواسون ولا كليون. كاين بارفوا كتشد السناره كتبقى كتجرها دوسمون الكليون حتى كيقرب يشد في الكليك. كاين بارفوا ما كيشد والو، كاين بارفوا ما كتجر والو، كاين بارفوا كتجر انت كتجر هو كيجر الكليون وكتقطع هذا كتبيع بالخساره. D'accord? Ça veut dire quoi? Ça s'appelle la méthode de l'hameçonnage. Alors, une fois que tu as le client بأن تبعك ما تعطيو ثاني تنفخ علينا بزاف وتعطي القيمه لراسك بزاف وشي حاجه نصدق انا غادي بحالاتي ونخليك ما انا بايع ما انا شاري ما انت بايع. نو غنعطي القيمه لراسي واحد شويه. لقيت الكليون جا غادي ننزل عنده ما ننزلش بزاف عاوتاني لا غنزل مي سي با ترو. داكور اوكي. لقيت الكليون ما جاش عندي شندير انايا؟ مشيت نقول أفضل فكرت ولا مازال؟ ما با لو طون بلا ما تضيع الوقت. شوف راه البرودوي إلي بيان لا كاليتي خاصي شويه تاع عليه خاصي صافي دير كوا. مشيت تبعني ونعم الا ما تبعنيش نرجع عنده انايا. بوكا باسكو كتبان لي لافير اما غنتزرف لافير اما غنربح بيان سور. عندنا troisième étape. D'accord? Troisième étape اللي هي اش اللي هي bien sûr pour qu'on va obtenir l'engagement ديال الكليون. لي تكنيك اللي كنتبعوا bien sûr. Donc appliquer des techniques de conclusion. Appliquer les techniques de conclusion. اشنو هاد les techniques de conclusion؟ عندنا 3 techniques. chaque technique اللي se divise كتنقسم من جوج كتنقسم حتى ل 4 niveaux. D'accord? Mais on va expliquer tout. Alors la technique principale اللي هي لو نورمال اللي هي الحاجه العاديه اللي كيدير بها الناس بيان سور. الامور غاديه نورمال ترونكيل. لو كليون il est content, moi je suis content, j'ai présenté le prix, j'ai donné le prix, j'ai dit le prix. Donc tout ce que normal. Conclusion directe consiste à proposer directement en respectant les principes amortis. Donc ce qu'elle dit هنايا كنعطي directement تنقول لي فوالا لو بري. داكور تنقول لي دونك وصلنا لهاد المرحله تفاهمنا على هادي وتفاهمنا على هادي. دونك ها لو بري هو الدور كتسمى كونكلوزيون اللي هي ديريكت. كونكلوزيون التيرناتيف plutôt que conclusion directe, utilisez l'alternative. Laissez le choix sur le point principal ou sur le point de voie secondaire. Donc تفاهمنا على لو بقينا الثمن تقول لك هاد الثمن مي هاد الثمن هذا دونك نوبلي با سي لا ميور كاليتي. الا شريتي بهاد الثمن هذا راه اون بو فير لا ليفريزون غراتويت. الا شريتي بهاد الثمن هذا راه جو بو فير اون ريدكسيون دو 5%. الا قبلتي هاد الثمن صافي دير كوا كندير انا l'alternative. شنو الالتيرناتيف؟ الا قبلتي هاد الثمن جو في فير سي يعني القبول نتاعك لا لو بري tu vas gagner avec moi autre chose. Pour gagner avec moi quelque chose, acceptez ce prix-là. Donc ça veut dire quoi? C'est l'alternative. يعني شي حاجة كتعتمد على شي حاجة. OK? Ça s'appelle technique اللي كنعتمدوها حنايا bien sûr. اللي كنعتمدوها bien sûr. مثلا إلا غتشري واحد البياسة إلا شريتي جوج ديال البياسات غنقص لك شوية الثمن. إلا شفتي عندي هاد الثلاجة نقدر نعطيك كوكوط غراتوي. إلا جبتي عندي التلفازة نقدر نعطيك ان بوتي ريسيبت تاعها. إلا شريتي تلفازة وثلاجة وماكينة الصابون
غادي يزيدك في الراك غراتوي. Ça veut dire quoi؟ Donc باش تثبتهم في الراك donc tu dois payer هذا le prix اللي داير هذا لو با pour que tu vas bénéficier. Donc انا كنصافي conclusion alternée كنخليك تستافد من شي حاجه bien sûr. En cas de hésitation, en cas d'hésitation, hésitation, شنو هي hésiter هو الكليون متردد. ما هو قال لي ما هو قال نو ما هو قبل ما هو رفض يعني متردد لو كليون. دونك joindre le geste à la parole. Donc نتايا le client il résiste. Le client il résiste. Il hésite. كيخاف يتخوف. Donc qu'est-ce que je vais faire? Je vais joindre شنو هي joindre؟ هي نزيد حاجة مع حاجة. Je vais joindre le geste à la parole. Le geste à la parole. هذا un proverbe qui dit joindre le geste à la parole. Une citation. مثال شنو المعنى نتاعها؟ بمعنى خصك تقول الافعال يكونوا قد الاقوال يكونوا قد الافعال. OK? Le client hésite ou refait une tentative en remplissant le contrat. Donc le client hésite. refaites une tentative en remplissant le contrat. Donc ce que tu dis, surtout, il est كانت شي حاجة عندها علاقة بالكونترا، إلا كانت عندها شي حاجة علاقة بالفاكتورة، إلا كانت عندها شي حاجة علاقة بالسيستم، إلا كانت عندها شي علاقة باش ما داكوغ. مثلا عندك كومون ديالك بحال كتمشي شي ملحن ولا شي محل وكيبغي هو يحصلك، اش كيحاول يدير؟ كيحاول يديرها في صاك. هذا المحل اقل تكنيك هي نتاع جواندغ لو جيست على بارول، هي هذه باش يحصلك كيحاول يديرها لك في صاك ولا بلاستيكا ولا ما كيحاول يجمعها كي كان غنجمعها لك ويعطيها لك، كيطويها ويجمعها هو باش يحصلك. او لا محل اخر انت كتجي كتسوي على الثمن داكوغ، اش كيدير هو كيدوزها في لا ماشين وتيقول لك قدا والقد شنو نحسبها ندوزها. او لا نتايا كتكون هي في شي بلاصه عاليه وكيطلع كيحاول كيجبدها لك وكيقدر وكنصوبها لك، انت كتقول ليه لا لا، كيقول لا ما كاينش مشكل سون بروبليم الدنيا هانيه ماشي مشكل، كيجبدها وكيحطها قدامك ولا كيديرها في بلاستيكه ولا كيديرها في صاك ولا كيحاول يمسح لنا الغبره ولا يدير لها كيلكو شوز. كمثال شنو دار واحدنا هنايا؟ واحدنا هنايا جمع الهضره مع لو جيست ديريكتومون غوفي لا تونتاتيف رومبليس الكونترا. هذا هو المعنى نتاعها. amortisser cette technique en posant des questions. En posant des questions. اليوم تردد كتقول لي شنو الحاجه اللي مازال فيها اشكال، لا كاليتي هي فونكسيونمون هي كلشي مزيان كلشي واعر. دونك كيسكو فوزافي كوم بروبليم؟ الثمن اللي هو مناسب. بون فوالا جي في كاع واحد الغميز، واحد الغميز تاع 10% كاع، شنو بقى فين كاين الاشكال؟ دونك هنا كتعرف بان لو كليون الوغ il hésite متردد، سوا فريمون il a pas de l'argent ولا خايف انه il va payer يشري دابا داك الحاجه وفي الاخر غادي يجوه مصاريف اخرى غادي يحصل. الوغ الكليون هنايا الوغ لوبجيكسيون تاعو اللي فوندي اللهم قول لي سير الله يعاونك. عندنا توجور في لا ميثود اللي هي اون كا ديزيتاسيون الكليون دو لا بالانس. الكليون دو لا بالانس سي كوا لا بالانس؟ لا بالانس هو الميزان، ماشي الميزان ديال الضو ديال الشينوا، نو داك الميزان اللي فيه الكفه. صافي ديال كوا كاين دغوات كاين اغوش، حاجه ما كيميل هذه كتميل على هذه. اوكي الوغ revenez en arrière refait une argumentation. الكليون ما هو كيدير اش؟ مره طلع مره نازل، مره كيميل هكا وكيرجع هكا، مره هو قابلك مره ما قابلش، كل مره شكون يدير؟ اش كدير انت؟ revenez en arrière، كترجع للور كتجيب الجهد كتعطي tu vas faire une autre argumentation، كتحاول تقنعو بطريقه واحده اخرى. بيان سور فيت لو بيلون انونسي ان افونتاج سبليمونتير. هنايا كتحاول كيما قلنا افون ما تنقولوش لي كاركتيرستيك كلهم، ما تنقولوش لي زافونتاج كلهم، ما تنقولوش لي بينيفيس كلهم، ما كنقولوش كنخليو حنايا دائما كنخليو سكي بيان، كنقولوا كلشي كنخليو شي حاجه ماشي نقولوا 100%، نقدروا نقولوا 70% تاع لي زارغيمون نقدروا نقولوهم، مي 30% خصنا نخليوها حنايا نخبيوها.
الا بان لنا الكليون في لا ميثود دو لا تكنيك برينسيبال الكليون عاجبو الحال كلشي مزيان، تنقول ليه شتي داك السي شتي داك الشيء اللي شرحت لك اياه، زيد عليها هادي وزيد عليها هادي وزيد عليها هادي. الكليون il va être content باسكو كوا باسكو هو قرب ليه وشرى عن طريق الاقتناع بداك الشيء اللي قلت لك داك 70% وانت خلصت وزدتي ليه انت 30% تاع لي زافونتاج، يعني شي حاجه اللي هي زوينه. الوغ هذا سي بون كليون مزيان. دوزيام ايتاب اللي قلنا الكليون اللي هو مالو يزيد كي متردد. الوغ قلنا تكنيك دو لا بالونس اللي هو متردد. اش غنديرو حنايا؟ قلنا بحال كنعطيو 70% تاع لي زافونتاج، كنخليو حنا 30% ديال لي زافونتاج ولا تاع لي كاركتيرستيك اش كنسميو حنا لي جوكر. لي جوكر. والجوكر شنو هو الجوكر؟ راكم كتعرفوا تبارك الله عليكم، ما يمكنش نزيد نشرحها لكم باسكو راكم بولا صافي بلا كونيسيون تري بيان. دونك لو رول تاع الجوكر شنو هو؟ اللي عنده الجوكر كيربح، لو جوكر كي غاني. داكور. دونك انا غادي نخبي دي جوكر عندي دو كوتي، غنخليك انت تولي انت تبغي تمشي بحال ونزيدك واحد الجوكر. عرفتي هذا راه هكا تتبغي تمشي بحال ونقول لك صا ايزي هاد الكاركتيرستيك هاد لافونتاج هذا بان نخليك نتايا اش متبقاش متردد وغتزعم باش انك تشري بيان سور. هي سابيل اش ريفوني اون اريير et refaites une argumentation. استغفر الله العظيم. اخر cas اللي هي en cas de refus. En cas de refus اللي هي اش اللي هي الكليون il refuse ما بغاش. يا ودي الكليون شري نو. يا ودي شنو ton problème لقاو لا سوليسيون لهاد البروبليم نو il veut pas. Non, le client malheureusement il a des problèmes bien sûr. Donc في هذا كاتريام كا عندنا كتنقسم لدي بارتي. اول حاجه عندنا على بارتي دا ان كيلكان اللي هو سميتو دومي نيلسون. دومي نيلسون سي ان كيلكان دونك ان كيلكان المهم ان كيلكان خرج لنا واحد لا ميثود قال لك اسمع الشريف، قال لك انك في الكاد تاع الغوفي خرج قول لك دي ايزولي لا ديرني اوبجيكسيون هي bloquer le sur sa propre logique négative à part de ce point nous sommes d'accord. Ça veut dire quoi? كتولي كتيزولي لا ديرنيير اوبجيكسيون، يعني كتقول اخر حاجه اعترض عليها الكليون كتحاول تبازانتي عليها، كتقول له دونك هذا هو المشكل، هذا فين كاين المشكل ياك، يعني الحوايج الاخرين ما كاينش فيها مشكل، لا كاليتي لو برودوي لا كولور لا تاي جو سي با كوا على حسب اش البرودوي كتبيع ما كاينش فيها مشكل، انت عندك مشكل على البخي ياك اوكي نعم تفضل معايا. اش كتحاول دير انت هنايا؟ كتحاول تشوف لو بلوكي لو شوكي، كتبين لي بان داك الحوايج الاخرين كل ما تفهمت عليهم بقى غير المشكل تاع لو بخي. اجي سيدي حنا نبقاو نحلوا هذا المشكل هذا. داك الساكيوريتي حتى هو اصلا الا كانت لا كاليتي ما عجباش ولا كانت شي حاجه اخرى ما عجباش، ولكن بحال تيقول لك هو داكور قابل كلشي الا فين كاين عنده المشكل كاين في البخي كيحصل كيولي حشم تولي عنده ان سيتياسيون كي با بيان باش انه هو يرجع ياك، باش انه هو يرجع يقول لك بانه راه حقا راه كان كيضحك ولا كان كيكذب ولا كان كيتفلا ولا جو سي با كوا. داكا donc ça veut dire quoi? Ça veut dire c'est quelque chose اللي هو qu'il faut faire attention لعندك. alors هذه التكنيك نتاع الاخر اللي كيتسمى دومي نيلسون. اوكي زينب بصراحه انا كنصيفط لك عندك واقيلا مهدي في الروال مهدي بكونيكتي زعما مهدي وي سونيلي اوكي زينب نهيلة ونهيلة راه 6 ايام وانا كنصوني عليك، راه ماشي حتى لدابا راه مقبله وانا كنصوني عليك راه جوي بومبا. دونك بالنسبه لي اللي عندهم مشكل كاين نهيلة وكاين صلاح. نهيلة صلاح عارفين عنده مشكل تاع التليفون خاسر ليه. نهيلة ما كتجاوبنا في الميساجات وما كتكونيكتا وما كنعرفوا واش كاينه ولا ما كايناش حتى الليل. دونك الليل كاين عندنا مجموعه نتاع الكائنات اللي كتخرج بالليل. كاين شي واحد فيكم كيذكرنا بهم؟ الكائنات اللي كيخرجوا بالليل كاين عندنا الخفاش،
كيدوز في الليل. البومه والعقرب العقرب ايه حتى المهدي حتى هو كيخرج بالليل. ولا البومه انا راه كاين دابا بالنهار. ايه راه جوست تا متين ما بقيتش دخلت ولا ما بقيتش دخلتي. راه كلشي باين عندي هنايا بالتدقيق. صافي الحمد لله. كل واحد شحال دخل وكل واحد شحال من ثانيه دوز، شحال من دقيقه دوز، كلشي باين عندنا بالتدقيق. الله يهديك السي مهدي. يلا اون فا كونتيني باش نسالوا هاد لاباج هادي اليوم ان شاء الله. الوغ قلنا عندنا لا تكنيك دو لا ميزون غارد. La technique de la mise en garde c'est mettre en garde contre les conséquences néfastes. Alors, شنو هي mise en garde؟ La mise en garde هي mise en garde كاين فيها كنقصدوا بها مجموعه تاع الانواع. المهم كنقصدوا بها مجموعه تاع الحوايج. هي mise en garde تقدر تكون عقوبه، داكوغ. mise en garde مثلا دابا نتايا كتمشي للحارس العام tu vas s'absenter aujourd'hui ماشي مشكل دومان ماشي مشكل مي troisième fois شوف كدير mise en garde. شنو mise en garde؟ حنا حاضرين راه هكا ولا هكا المره الجايه راه تلقى معنا شي مشكل ونديرو معاك شي حاجه كتسمى لا mise en garde. اوكي الوغ هنا عقوبه. مي ايسي لا تكنيك دو mise en garde في البيع والشراء راه ماشي هي العقوبه، هي اش هي كتحاول انك تدمو على اش على سي فا با اشتي. كتقول له دي شوف الحاجه شي انت اللي كتحمل المسائل على النتائج المترتبه على عدم الشراء تاعك لهذا لو برودوي. راه ماشي انا ماشي الا شريتيش عندي انا نو، انت اللي غتندم، انت اللي نهار غتجي تقلب عليه ما غتلقاهاش، انت اللي غدير. وشحال مره فريمون كنشوفوا شي حاجه داكوغ او بيان سور ما كنلقاوهاش، كنبقاو كنتشطروا في الثمن. نهار كنجيو باش ناخذوها حيت اكتشفنا باننا كتحملنا المسؤوليه تاع داك الشيء. شحال كنلقاوها دارت، كنلقاوها ولا طالعه للسما ولا دايره اش دايره جناح بيان سور. دونك ça s'appelle mise en garde. Maintenant avant la dernière c'est technique d'élimination. Technique d'élimination bien sûr. هاد التكنيك ديال الإليميناسيون غير من السميه تاعها إليميناسيون. إليميني هي كنحيدو شي حاجه، إليميني كيلكو شوز داكوغ. شنو هي إليميني كيلكو شوز؟ دونك هو الكليون il veut pas acheter. كنجي كنسولو تنقول ليه اسكو vous avez un problème باغ اكزومبل بغيت تشري اسيدي نتايا شي حاجه تاع اللباس، اسكو vous avez un problème في لا طاي؟ كتقول ليه نو. Est-ce que vous avez un problème sur le tissu? Non. Est-ce que vous avez un problème sur la couleur? Non. Est-ce que vous avez un problème sur le design? Non. Alors, c'est quoi ton problème? C'est le prix. Alors, élimination, ça veut dire quoi? Élimination, ça veut dire quand le client il veut pas acheter et tu vas lui poser une question à des détails pour savoir c'est quoi la raison sur laquelle le client il veut pas acheter. Ok. يقدر يجي يقول الكليون مثلا tu veux poser des questions à le client. Est-ce que vous avez des problèmes pour la qualité? Non. Est-ce que vous avez des problèmes pour le prix? Non. Est-ce que vous avez des problèmes pour je sais pas quoi, le tissu? Oui. Donc ni la qualité, ni le prix, ni t'as pas de problème avec les éléments. Donc un problème اللي هو اكس حنا غالبا تيكون عندنا لو بروبليم في لو بري. نو انت اليوم ما عندكش بروبليم في لو بري يا اخي، با دو بروبليم. سي كو جوز اللي هو سي تو تافي نورمال داكوغ. سي كو جوز اللي هو سي تو تافي نورمال. الوغ حنا كنحاولوا نإليمينيو شنو الحاجه انت اللي عندك فيها اللي ما عندكش فيها مشكل إليمينيوها، والحاجه اللي عندك فيها مشكل هي اللي غادي نشدوها حنايا باش اننا نطريطيوها بيان سور. اوكي سي سابيل لا تكنيك ديليميناسيون. عندنا لا تكنيك دو لا فونت مونكي. لا فونت مونكي شنو لا فونت مونكي؟ هو الكليون غادي يتزرف الى ما شراش. الكليون غيتزرف الى ما شراش. كتعطيه داكوغ، كتحاول تعطي القيمه للبرودوي نتاعك، كتعطيه الثمن، شرحتي البرودوي، شرحتي كاركتيرستيك، عطيتي لو بري داكوغ ديال البرودوي تاع الكليون غوفوزي. اش كدير انت كتهز الحوايج كتمشي كترجعهم كتحطهم في بلاصتهم. البرودوي كتحطو بلاصتو كتقول له هذا هو الثمن اخر ثمن، كتعطيه قيمه داكوغ. الوغ هاد لا تكنيك انت كديرها انت وكيديرها هو.
وانت كتروفيزي باش انك تشري بحيث كتبغي ينقص الثمن، هو ما كيبغيش ينقص الثمن، كيبغي انك انت ترجع عنده. اش كديروا؟ الوغ انت كتخرج وكتسيني الكليون، لو فوندور يعيط عليك يقول لك رجع غير رجع، تفهم؟ انت كتحط البرودوي كتخرج، هو كيبغي كيعطي القيمه على البرودوي، انت كتبغي تقول لا، كتخرج كتمشي، الا تبعك كترجع. اين فوا كترجع كتفرض انت لي كونديسيون تاعك اللي كتحاولوا تفرضوا، هما اللي كيتفرضوا. الا انت تشي انتريسي عند لو برودوي وخرجتي وبقيتي غادي وكتساين انه يعيط عليك، وبقيتي غادي بشويه كتمشي بشويه مع راسك، اوكي، وصلتي كاع للدرجه انك وليتي شديتي التليفون كتقلب بحال اللي كدير شي حاجه باش تعيط عليك، والو، وليتي غادي وليتي كدور والو، والبرودوي عاجبك وبغيتي ينقص لك شويه وهو حتى هو جلده، اش كتقدر انت كدير؟ كتمشي ترجع عنده عاوتاني. دونك اش كتسمى هذه؟ كتسمى سي تكنيك دو لا فونت مونكي. كندير راسي انايا بان سي بون مابقيتش بغيت نبيع لك، داكا، كنرجع البرودوي لبلاصتو، اوكي. الوغ نتايا مشيتي ورجعتي عندي، راه عندك مي كونديسيون، لقيت انا راسي انت مشيتي ما بديتش تجي وخايف انا نتزرف اللهم شويه ولا والو، نقدر نتقابل نعيط عليك ولا كاجي تفدر. دونك تسابيل vente les manqué. J'espère que c'est clair. J'espère que c'est clair, bien sûr, ce que je viens d'expliquer. كاين شي سؤال؟ ما كاينش سؤال. دونك سي بو بلي غادي ندوزو للمرحله الثانيه. المرحله الثانيه هي مادي. اوكي. علوي، واستاذ اكتيفي الكاميرا. مهدي، اكتيفي الكاميرا. بلاتي هاني كنسين. انا استاذ. الاخوان اللي ما كيعرفش مهدي كنقدم لكم المهدي، داكا. علوي، اكتيفي الكاميرا سي العلوي. الصحة تحسينا مهدي. والله هذيك زينه. باسي علوي اكتيفي الكاميرا. واحد أستاذ واش حنا غنأكتيفيو الكاميرا؟ باسي انا جيب لا ليست، جيب لا ليست. فرش اليوم اسير. يلا اكتيفي الكاميرا. شوف واش كاين. ناسي محمد. نعم. سقتي. اكتيفي الكاميرا ناسي محمد. ضروري. اكتيفي الكاميرا دابا باش نعرف بلي راك حاضر معنا. العلوي راك شي ابسون. العلوي دير لي هنايا ديسبوني ومشيتي. مهدي. طلع. انا لا الشعر. داكا باش الناس ما يصلح كيشوفين الشعر يعرفوا. وناسي. والله. دونك العلوي مغيب. الدياني اطلع. الدياني اطلع كاميرا. العمالية ده العمالية. هو استاذ. يلا سير نشوف هادشي اللي درنا هنايا. ديما حاضرين. يلا حتى حنا نطلعوا الكاميرا اخي ما فيها باس. السلام عليكم. كاين. وعليكم السلام. كلشي زين لاباس. والله العذاب والسلام. ما تقولش بالظروف فاش كندوزو لاسيونس هانتوما تقولوا كلشي على هذا. المهم هادشي اللي طلع هو لا محمد رسول الله. ما كاينش البديل. يلا ندوزو للناس. زين كاين شي حاجه ولا والو؟ ما سمعتكش أستاذ.
كاين شي طاجين ولا والو؟ مرحبا بك كلشي كاين. يلا تهضروا على ويطلع ما شفتو. دونك لا لاباس لاباس. يلا مهدي اعانك الله. يلا تشوف باغيت الكاميرا شوف بين راك حاضر. يلا اعانك الله. دونك اون فا كونتيني مادموزيل مسيو. خدينا واحد بيتيت بوز. شفناكم توحشناكم بيان سور. كاين اشخاص اللي يبانوا لي ربحوا حنيكات. هكا الوغ مهدي ربي استاذ يحفظك. استاذ انا راه حاضر راني حاضر انا. Alors, ainsi dit, donc, on va continuer. C'est le tableau, les conseils d'un professionnel de la vente à respecter. Les conseils d'un professionnel. Mehdi, pour que tu vas être un vrai professionnel de la vente, pour que tu vas être un vrai professionnel, d'accord? Alors, voilà les conseils que tu dois respecter. Voilà les choses que tu vas faire attention. Voilà les éléments donc que tu dois faire attention, bien sûr. Donc, اشنو هاد les éléments هادو؟ عندي une petite liste. لا شوف لا ليست صغيره تبارك الله ما كاينش حاجه كثيره، داكوغ؟ دونك غادي نحاولوا نديروها في هاد المومون اللي بقات لنا ان شاء الله في ربع ساعه. الوغ اول حاجه ميتريزي لو لونغاج. ميتريزي لو لونغاج. اسمن لونغاج. Le langage de la communication verbale et non verbale. Tu vas savoir maîtriser le langage, c'est maîtriser les techniques de communication, c'est savoir parler. savoir comment parler la communication. تكون un إنسان اللي عندك تكون un إنسان اللي عندك beaucoup d'éléments, beaucoup de vocabulaire, عندك واحد الحضور في la personnalité نتاعك. Tu vas être un quelqu'un qui va être de communication. Tu vas maîtriser l'art de parler. نقنع نعم سيدي نعم لاله مرحبا خويا اختي تفضل اجي معنا. D'accord, ne t'inquiète pas comme si comme ça داروها الناس. Donc tu vas parler, tu vas pas arrêter de parler, d'accord. ماشي ما احنا قلنا قبل تهضروا تخلي كلمه هضرنا ماشي داكشي اللي كتقصد به. كنقصد كون tu vas prendre la parole لا بلا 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 زرب على لو كليون زرب عليه الكليون. Tu es avec quoi? Avec langage, d'accord. ماشي بالضروره انك تقصد نزربوا على الكليون صافي ديك جو في بارلي بزاف بس نزرب عليه. نو سي با سا. كتزرب على الكليون كتعطي افونتاج مورا افونتاج كتخلي الكليون يلاه يفكر يقول شي حاجه et ainsi de suite. Donc il y a quelque chose de bien maîtriser le langage. Si l'accord est difficile à obtenir, proposez une option que votre acheteur confirmera sous X temps. Donc il y a كتبيع لك اليوم quelque chose. هاد لا chose هذه اللي هي كتبان هي كتبان سي quelque chose اللي هي سي تري ديفيسيل. بالك اليوم ما يقدرش، داكور. tu vas faire autre chose. شنو هي؟ كنتي اسيدي مثلا كنت كتبيع لك اليوم ان تليفون ابل. لك اليوم بان لك ما بغاش ما يقدرش يشري ابل. يو بروبوزي عليه اوبو. هذه اون اوبسيون. بروبوزي اوتر شوز. ما قدرش قال لك اوبو ما بروبوزي لي ان سامسونج. بروبوزي لي ان انفينيكس. بروبوزي لي ان نوكيا بيل. المهم الكليون اذا اشتك tu vas faire quoi? Tu vas proposer d'autres choses. هذا الشيء bien sûr الا كان عندنا بوكو نتاع دي برودوي او لا بوكو ديال دي سيرفيس. مثلا انا جا عندي لاجونس، انا عندي دي زوتيل. جو بو فير دي زوتيل ان فواياج نتاع 7 اون سيمين ا 30000 درهم. قال لي الكليون نوكي عندي ان اوتر فواياج نتاع 25000. الكليون قال لي عندي ان اوتر فواياج نتاع 20000. عندي ان فواياج نتاع 3000. صرت الموريتانيا ونجيب سي بون. Salam alaikum. Ça veut dire quoi? J'ai beaucoup de propositions, j'ai beaucoup de produits et de services. Le client a refusé, je dois proposer, je dois faire la proposition pour des autres, bien sûr. N'ayez pas peur de parler argent. N'ayez pas peur de parler argent. Ça veut dire quoi? Le client, il va y arriver là, le moment où le client, il va parler à l'argent, le prix, le taux. Donc tu ne vas pas avoir peur. Tu vas parler avec confiance, tu vas parler avec une crédibilité. Tu vas sentir que vraiment, alors que tu n'as pas peur d'être le prix. Tu es quelqu'un que tu es d'accord pour ton prix, bien sûr.
خليل قبيله كان شي قسم ولا نرجع يعني يكون شي قسم دابا راه نرجع على غادي راه فات قسمين من راس بين قسمين وغيرجع تسنى صافي داكور هنا كنتي التسبيح المغربيه هي ساعه صافي كلها صافي. Alors, je suis désolé. Alors, n'ayez pas peur de parler argent. Après avoir rempli le contrat, avant de le présenter à la signature, signez vous-même. Maintenant, qu'exemple. Donc, quand tu vas faire le contrat, d'accord, le client, tu vas signer le contrat, tu vas signer le client. Tu vas la signer. Passe à la signature. Et, parce que بحال كتكون تشوفي بحال هكا كتحس داك لو كليون تيحشم تيخاف تيقول بوركوا دونك هنا لو كليون بحال كتحطو قدام امر الواقع بيان سور ما عليه الا انه يتقبل يسمعك تيقول واه تا امبريمي تا في عمرتي سنيتي قديتي دونك هو اللي كيبقى ليه بيان سور. Donc, signer, il a rempli le contrat, il a signé, bien sûr. Alors, après, sachez reconnaître une faiblesse de votre offre, et notamment les points forts. Sachez reconnaître une faiblesse. Et c'est quoi la faiblesse? La faiblesse, c'est les points faibles. Les points négatifs. خاصك تعرفهم ما يمكنش ان ما كاينش تسمع هذه سا سي سيغ سيغتان ما كاينش عندنا ان برودوي في لو موند اونتي خلقوا الانسان الي كومبلي ا 100%. لا بيرفيكسيون ما كايناش لا بيرفيكسيون. الكمال عند الله سبحانه وتعالى. الكمال عند الله سبحانه وتعالى هذا هو الكمال. مي ابار سا اي حاجه خلقها الانسان ما كتكونش عندنا اون perfection à 100%. Ok? Alors, automatiquement, une fois que tu as dit الفكرة في بالك وكتآمن بها وكتعرفها اوتوماتيكمون مادام مسيو مادموزيل عندك خصك تعرف انت اللي فيبليس نتاع البرودوي تاعك باسكو راه كاين دي فيبليس داكور وتعرفهم وتعرف بان حتى الكليون الى عاقبيهم اش كتحاول دير نتايا كتحاول انك نتايا tu vas lui donner les points forts ولا لي بوين بوزيتيف ولا لي زافونتاج باش انك انت تنسيه في هذيك واعترف ليه قول ليه وي كاينه سا اكزيست كاينه ما كاينش مشكل مي حنا هنايا كنعطيك في المقابل تاع هذه سي بور سولا البري اللي كوم سا يعني كتحاول انك انت تبين ليه بان راه كاين داك البوين فيبل انت كتعرف ولكن كترجع نتايا كافونتاج بيان سور. Accrochez-vous à une volonté de progression dans la négociation. Accrochez-vous à une volonté de progression dans la négociation. Donc accrochez-vous ça veut dire quoi? حاول تثبت ما تحاولش تخلي الكليون يغلب دائما غتكون انت غاديك من الحل اللي هو تصاعدي ماشي تنازلي نو غتكون غاديك من الحل اللي هو تصاعدي بيان سور. Gardez un joker. Gardez un joker هي اللي قلنا قبيله يقول في دوك لي زافونتاج اللي كيعطيك كتقول 70% كتخلي داك 30% باش تسهل انت كجوكر في اللفه باش الكليون اللي بغى انه يمشي بحال شنو باش يشري. Ne pas attendre ou laisser le client conclure. Ayez le courage de proposer. ما تخليش الكليون هو اللي ياخذ المبادره حيت الكليون الا خدا المبادره غادي تولي انت بحال اللي تولي انت تبغى خذ انت المبادره. انت دابا كفوندور كون عندك ان كليون سي توا كي prendre l'initiative de conclure انت اللي خصك تاخذ المبادره باش انت كفوندور داكور مي اون فوا تكون انت ككليون سبق انت لو فوندور خذ المبادره نتايا بمعنى اش خذ المبادره باش انك انت دير الا كاين شي حاجه ديرها في الصاك الا عندك صاك الا كانت شي حاجه نتايا كاينه نفس البلاصه هزها وحطها واش فهمتيني ولا كانت شي حاجه كتلبسها لابسها ولا كانت شي حاجه صافي ديال كوا الا شي حاجه في بوزيسيون السلام عليكم الحمد لله الحمد لله حتى الدري كلنا حتى لا لا ان شاء الله الله يسخر.
مازال ما بقات لي تقريبا واحد 10 حتى 15 مينوت 10 حتى 4 ساعات ماكسيموم 10 حتى 4 ساعات 10 حتى 4 ساعات اللي بقات لي معاهم ان شاء الله نكمل ان شاء الله اوكي ميرسي بوكو الوغ جي دي نو با اتوندر الكليون قلت لك الا كنتي انت كفونتور غتحاول انت سي توا كي فا كونكلور ولا كنتي انت كليون كتحاول زرب دونك دابا حنا كنهضروا على انك انت كيفاش غادي دير لو كليون كيفاش غادي دير لو كليون لي تكنيك باش انك انت غادي تقنع لو كليون باش انه يبقى اشتي او ميم طون راك انت كتعرف الطريقه كومون اي فون بونسي هذوك لي كوميرسيو دوك لي فوندور الا بغاو يبيعوا لك شي حاجه راك انت دابا حاليا راك كليون كتعرف كيفاش كيبونسيو لي زوطخ ودابا انت راك حاليا راك فون كوميرسيال كتعرف الطريقه كي غادي دير مع الكليون اللي فيجا كليون تاعك بيان سور. Transformez les questions de vos acheteurs en conclusion. Transformez les questions de vos acheteurs en conclusion. Ça veut dire quoi? Donc, la transformation, كنحولوا les questions الأسئلة تاع les clients تاعنا حنايا بطريقة باش أننا حنايا en conclusion. باش أننا نختموا باش أننا on va finir هذا l'entretien de vente. Pas de concession sans contrepartie. Pas de concession sans contrepartie. La concession هي الرميز. رميز نقص لك شي حاجه ما نقص لك والو حتى انك انت نديرو انا وياك كونتر بارتي. شنو هي كونتر بارتي؟ هي كونترا نديرو انا وياك كونترا بيان سور بوغ دونك سا فدي كوا بغيتي نقص لك تسني بغيتي ندير فعل بغيتي كيما قلنا قبيله خصنا نعطيك واحد كونتر بارتي اللي هي ما نعطيك كونتر بارتي حتى نتايا دير ليا واحد لاكسيون بيان سور عاد ممكن انايا نعطيك اون كونتر بارتي بيان سور. Ok, donc pour la gestion de remise, pratiquez par palier. N'annonce jamais le maximum que vous pouvez faire. انت الا كنتي بغيتي تنقص لك اليوم شي حاجه ودير لك اليوم راك باغي تنقص ليه شي حاجه جامي ما تحاولش انك تبين ليه لو ماكسيموم اللي غتقدر تنقص ليه. داكور donc pratiquez le palier. Ça veut dire quoi le palier? Ça veut dire imagine par exemple, imaginez avec moi انت كتشري شي برودوي غنقول لك نقص ليا شريت واحد البياسه نقص ليها مثلا نورمالمون ما تنقص لك ابتداء من 5 تاع لي بياس نقص لك اوكي 5 تاع البياسات شحال غتنقص ليا 5 تاع البياسات غنقص لك 5 دراهم ولا انا بغيت نشري لك حتى اكثر 10 اي 10 عندك كاين ثمن اخر بغيت نشري لك 100 كاين ثمن اخر 200 كاين ثمن اخر. Ça veut dire quoi? Ça veut dire ça s'appelle pratiquer par palier. Ça veut dire بان ما كنعطيكش لو ماكسيموم اللي ممكن نقص لك انايا مع الاول ما حدك انت الكونتيتي كتطلب اكثر كتشري اكثر ما حدني انايا لو بري اللي واش كيدير لو بري انني كنقص لك اكثر. Après la conclusion, ne revenez pas sur l'argumentation. انت اون فوا قنعتي الكليون وتفهمتي على الثمن والكليون سنا كونطرا السلام عليكم بلا ما تزيد تقنعوا بشي حاجه اخرى ممكن تبين ليه لي زافونتاج اللي ما وريتيهش في الاول ولكن بلا ما تعاود تزيد تقنعوا بوركو باسكو سي كوشوز اللي هو ديفيرون. كيوقع حنا عندنا في الدارجه ولا في الامثله المغربيه الامثله الشعبيه تيقولوا بهذا هو المعنى تاعها ne pas revenir sur l'argumentation pour justifier. تيقولوا باع لي القرض وكيضحك على اللي شراه راه هي بحال هكا. صافي ديك سي بون الكليون اقتنع سي بون نعطيك دي زافونتاج. واحد الحاجه ما وريتلكش كيفاش كتفونكسيون نوريها لك. واحد الحاجه ما قلتلكش قبل نوريها لك بلا ما نقول لك عرفتي راك شريتي المليح ولا بعتي المليح ولا درتي هادي ولا درتي باسكو سي كوشوز اللي هو دونجور كتخلي الكليون انه كيلفا سوبسيوني كيشك في داكشي اللي كتقول نتايا ولا في داكشي اللي شرا بيان سور. Soyez positif. Partez du principe que le contrat est évident et logique. Soyez positif parce que quelqu'un اللي هو enthousiaste. ما هي كاين عندنا بوزيتيف تكون ايجابي في التفكير تاعك تكون ايجابي في الهضره تاعك تكون ايجابي في الافعال تاعك تكون ايجابي في الهضره تاعك تكون ايجابي في حياتك انت اون توك بيرسون. هادشي بلا البيع والشراء انت خصك تكون ايجابي خصك ما تكونش تعطيك النظره اللي هي السوداويه ديك النظره اللي هي السلبيه على المجتمع على الدنيا على السياسه على الدوله على الحكومه على لافونيغ على نو سا سير ا ريان.
ça sert à rien, ça sert à rien. Non, il faut que tu vas être positif dans tout dans ta vie, bien sûr. Et pour que tu vas être positif, شنو خاصك تكون؟ تبدا معايا واحد، tu vas être honnête. Tu vas être honnête. شنو هي honnête؟ honnête هي المصداقية. clair et précis. تكون واضح. داكوغ. وتكون يعني عندك المصداقية نتاعك. ما كتكذب، ما كتخدع، ما كتسق، ما كتشفر. كنشري هذه بالقدا والقد كنبيع بالقدا والقد، راه سي كيك شوز اللي هو اونيت بيان سور. انتوزياست اي ديناميك. انتوزياست هو التفاؤل، كون متفائل ديناميك. تكون حركي، كاين اللي هو اكتيف، لا اكتيف، كاين اللي هو موتيفي. qualité d'écoute pour que je vais comprendre ce que vous dites. Pour que je vais comprendre tes besoins et tes attentes, je dois pratiquer les 4 بالنسبة ليك مزيان باش أنني نفهم شنو كتقصد نتايا. Et maîtrisez-vous. Ça s'appelle self-control. What that means self-control. Self-control, it's a technique that the person can make when behind, in front of the person who makes you angry. Alors, self-control هو أنك الشخص كيستفزك، الشخص كيحاول أنه هو يعصبك، الشخص كيحاول أنه يقلقك. داكوغ. alors maîtrisez-vous هي أنك أنت كتحكم في راسك، باش ما كتمشيش مع الاستفزاز نتاعو. كتحكم في راسك باش ما كتمشيش مع داك الحاجه اللي غتعصبك وغتقلقك ولا غتبرشطك ولا غتضيع عليك النهار ولا كل يوم تخليش لك اليوم يضحك عليك، يبيع لك القرد ويضحك عليك ويشري هذاك القرد. نو، كل يوم غتخليه نتاعك، كل يوم يطلع حتى السما ونزل حتى الارض، واخا يبقشش واخا يقلب، غتحاول نتا tu vas avoir un sang-froid. وكتعرف بان انت راه كتعامل مع انسان، ما كتعاملش مع جماد، ما كتعاملش مع اون ماشين، كتعامل مع ان اتر هيومان. وان اتر هيومان لا هو بيان سور سي دو لا شار، سي دو لام، سي دو لا بسيكولوجي، سي دو لا بيرسوناليتي، مجموع فيه لحما وشحما وسلوكا وشخصيه. وبيان سور كاين عندنا 8 مليار ديال بنادم في العالم، يعني 8 مليار ديال لا بوسيبيليتي ديال اننا نقدروا نلقاو مشكل مع بنادم، نلقاو 8 مليار ديال لي سوليسيون نقدروا نلقاو مع بنادم، 8 مليار ديال لا بيرسون. لانك انت ما ديرش واحد الموديل في راسك، تقول الفوا يجي عندي كل يوم مثلا لي فام، تجي عندي امراه ندير لها هكا، تجي عندي راجل ندير ليه نو. Il faut que tu vas avoir une idée de chaque personne est différente. ممكن أن نجمع الأشخاص واحد الكاتيجوري، ممكن، mais toujours les clients ils sont très différents bien sûr. Maîtrisez-vous, c'est le contrôle. ما تعصبش، ما تخليش الآخر يستفزك، ما تخليش الآخر هو شنو غيدير يعصب. حتى إلا بغى يعصبك هذاك لو كليون يكوتي مو، حتى إلا بغى يعصبك اش غادي دير نتايا؟ tu vas s'excuser، كتعتذر ليه، تقول ليه ميرسي بوكو، هذا البرودوي سي با افوند، او لا هذا البرودوي هذا هو لو بري نتاعو، يا با دوطخ شوز، ما كاينش امل في شي حاجه واحده اخرى، هذا هو لو بري اللي كاين. الوغ هنا درتي نتايا هنا قطعتي على الكليون باش انه هو ما يستفزكش بيان سور، عن طريق اش؟ عن طريق لابليك نتاع لا ميثود تاع لا ميتريز دو سوا او لا سيلف كونترول بيان سور. الشباب والشابات، أتينا على نهاية الحصة. اسكو كاين شي كيستيون؟ واش كاين شي تساؤل؟ أستاذ ذاك المثل عاودو. نعم. ذاك المثل اللي قلت عاود ما سمعتش. المثل الآخر ميتريزي كتبع القرض الضحكة اللي شراه. المثل شي ديزاين ما فهمتكش السيدة، وهي كتبيع القرض والضحك على اللي شراه. شنو هي؟ كتبيع القرض وكتضحك على اللي شراه. هاكا.
شنو معنى نتاعو؟ معنى نتاعو بانني انايا بعث لك كيلكو شونس كي سا سيغ ا غيان. اش غادي دير بالقرد؟ ما دير به والو، يقدر في اي لحظه القرد يهرب لك يسلك لك. داكا طلعت تاكل الكرموس هو تكون قدام. قدام ومازال كيديروها دابا داكا، ولا كيديروها ميم عند مجموعه ديال الحوايج، مثلا عند لي شيان كيديروها عند لي شيان، ولا كيديروها عند لي زانيمو، ولا واش فهمتيني صافي ديك هو كيولفوا ليه واحد الطراجي باش يرجع للدار ولا يرجع للفيرما ولا يرجع للبلاصه داكا. وكاين واخا كيبيعوه للناس راه عارفين غيبيعوه للناس، ولكن عارفين داك لو شيان راه غيرجع. ولا مثلا سورتو كيديروها فين بلاصه كيديروها للحمام. الناس اللي عندهم مع الحمام يعني سيدو مع لي زوازو، اش كيدير الحمام؟ كيمشيو كيصيفطوه كيمشي وكيرجع. دونك انا غنشري واحد الحمام، هذاك الحمام باش انت الا بغات تهرب وما ترجعش لعند مولاها، شنو خاصني ندير ليها؟ خاصني نحبسها في واحد لاكاج. هادشي الا كنربي الحمام ونقطع ليها الريش ديال الجناح داكا، وخصها تتولف بيا هي، تولف بلا فريسونس نتاعي انايا بالماكله اللي بقى نعطيها داكا، تولف بداك الجروب فاش كاينه اللي كيعيشوا معاه هما كيخرجوا ويطيروا ويرجعوا داكا، تولف بهم من بعد واحد المده حتى تربي الجناح. هي كنقولوا التربيه تاع الجناح داكا، كتربي الجناح كتلقى ولفات بالجروب تاع الحمام اللي بحالها، ولفات بيا انايا، ولفات بلونفيغونمون بالبيئه فين كاينه هي. واي فوا كتمشي واخا كتبغي تهرب اش كيولي الجروب كيرجع لعندو داكا. دونك تيجي شي قناص يقنصها. وي تيجي في الاخر تيجي شي صياد ولا شي برهوش يضربه هو تمشي لكلشي. وي بيان سور وي راه جو كومبخي. هي الحاجه اللي بغيت نسول دابا، شكون عمرو ربى الحمام؟ انا اللي دار زك العلاوي. انا خويا الصغير كان مربي الحمام. حمزه زيد شكون اخر؟ خليفه. واخا دونك عندنا حمزه العلاوي رباو الحمام. دونك السؤال اخر، شكون اللي مربي؟ كيفاش استاذ؟ انا استاذ انا. شكون اللي مربي؟ كامل مربيين. لا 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 لا، شكون فيكم مربي؟ سميه كاين زين كاين واحد سميتو مربي. شكون فيكم مربي؟ مربي خويا. حتى واحد. موجودين هاد الاسماء كاينين. ايوا صافي، راه كنت عرفت عندكم مربي الحمد لله. دونك الشباب كاين شي